بله تماشاوان برز لسر دسپیکرنا هلمتا بنچافکرنا روزنامه‌وانان لروجاوای کردستان لسر دست ملیسم پیاده و بابت لگل میوان خو برز فدی مرعی سروک اوفیسا پیوندیا گشتیا شپیلا پیش روجا کرد لسوریه گوتو بجدکم ان هوای که راست بالمد برز فدی هفته ما تباش به ارمانجا پیاده جد دسپیکرنا هلمتا بنچافکرنا روزنامه‌وانان لروجاوای کردستان چی دسپیکت کرد بله ایوار باش شخوا افکریاری هانه نتنه سر روزنامه‌وان دیشوپاندن بله دستپیکا 2011 دگوا پیاده بود دست هلات دوره کردی دا اف سیاست نماشاند نسر روزنامه‌وان تنه سر سیاست مدارا سر چه کسکی نرینه وانه که هلوستا وانه که جدا باج هلوستا و اداره براستی راستی کفا و راستی رباندن و تخستن زندان هذا اف کریار براستی برای باسکری هات مشاندن جبوی ارمانجا وان کریارا براستی ارمانجا سرکا تفلوك وروشة زحمت ملاتي ما كرد إيلو كردستان سوري ظروف قالك زحمت ظروف عبوري تي مشاندن بيت فيج يعني إيرو بدس ملاتي ما ناكفن أفجي دهمان وقت دتيجو إيرو ملاتي ما براستي أف كسيهاني نچار بمينن إيرو كردستان سوری والا ببه خلکی خواه براستی اف سیاست و نجارا یکی به و نجارا داویجی به جبوی همو انظیمه دنیای دیکتاتوری و سیاستی دمشینن در حقی ملت خدا دباوری مدا اف سیاست و بردوام به حتی خلکی که ما برخدانی سر خاکا خودکیل کردستان سوری اف سیاست و وری مشاندن سر ملاطي مال كردستان سوري باش بريز يعني انت قلت جي دسبيكي كارم بيجن ابني زي 10 سال زي تري 10 سالات شي بويا بيدي دماكو دسلاداريا روجاواي كردستاني كرياتا روجا ايرو نبتني وكو تقوت راغ هانكاران بنشاف دكا دربينا قفوان وان دخوا هروها راستي لدان يجيتين واشكنجايتي سياسة مدار چالقوان روشنبير هروها ديار ديار واندنا الزاروكان جوانا بولشكريان تشاري باش يعني اگر ام لسر بنشافكرنا روزنامه‌وان بتايبتي في دماداويه دجاره كدن غور كريا يعني بفي شويه بنشافكرنه بيدي دخوازه يعني جي چما ترسيد نافا خلكي د دروز دكو چنا ميكي دغينا خلكن روجاواي كردستاني بگشتي يعني براستي بتايبت روزنامه‌وان اون دنگ خلكي ما اون روشا خلكي ما سرع قهاندني درخن روشا زحمات قيماتيه به اداره که گوتیرا در باست بین شاشیتی وانه که درخن سرع قهاندني افجي دبي مطرسي براستي الجم اداره ذاتي الجم پیاده جبر فيه که بتايبت روزنامه‌وان راستي واقفا و تين زندان بكرن جبر فيه که افکاری هاني و بردوام به وقت مدسپه که ما جکر چه کسکی نرینه وانه که جدا بن نرینه پیاده او هلوستا وانه که جدا به او که ماسیه وانه سراغاندنه درخن و بتایبت روزنامه‌وان راستی و راستی گف و رواندن و زندانا ببی باش برز اگر من سر تومتن کو اراستی هر دو روزنامه‌وان کرد هم صبري فخري بامنيري اركي هم جي باور ملا احمد بامنيري مال برا كيتي ميديا کو پشتی 5 روزان جبن چافکرینه سربست هات بردان لصبري فخري حتى انها جرانويساوي ندياره بتومتا کو پیوندی وان به اوای کی راست راست به میتا ترکی هيا هاتنا بن چافکرین خوزم شروعه تل سر تومتي بزانبه تشروفه جيرتي كرن براستي انها تقول هي قرتيه يه تفاعي قرتيه زنداني دا تقول هي واني نتني قول هي واني سدمك اساسيه
ئەو کارێ سیاسی ئەو دۆزە مافێ مڵەتێ کورد لە کوردستانە سووری دکن ئەف یەک بڕاستی قەدەخەیە جەم پەیەدێ و ئەف دەبێ سەدەما سەرەکە کوتێن زیندانکردن ئەنها نابێ پەیەدێ ئیرۆ بێژێ وەڵام باوەر مەلە ئەحمەد مەتهمەتە نرخێ مەسەلەن سوتەنەمەنیە ئەو نرخێ کەل و پەلا ji ber vê yekê kêmasiye îdara zatî helbet wê tohmeteke wî nake cahiz bibe tohmetekê wê pêve bikin bêguman wê wî bixin zindana da Tayyib gava bawer mella Ahmed tohmeta wî nake girêdayê mîtê tirkave çima naxwest wî berdan heker girêdayê bi mîtê tirkave bi rastî her girtiyekî çi siyasî bê çi rojnemavan bê berî werê girtin bêguman tohmeta wî nake wê cahiz bê gava wî têxin zindana da helbet wê bêjin erdoganiyan mîtê tirkave girêdayiya na bi rastî tohmet ne ava tohmet ew sedema sereka ji girtina çi siyasî bê aniha hevalê me jî Ebdirehîm Temê endamê ofîsa peywendiyên giştiyê şepêla pêşeroja Kurdî ev zêdeyî heyvekê ye rewşa wî nake ne zelal e em nizanin çarenivîsa wî nake çi ye sedemê esasî wek mejwere amace kir ew partiyê nerînêwanekê cuda min jê peyedê bin seha encûmena niştîmanî Kurdî de kar bikin bêguman ev sedem qedexeyel cem peyedê çi kesekê vî karî bike متوقعه تکوی زندانه دا و راستی گف و رواندنه ببه باش قالك دنگ هنا آلی هنا دبیجن به وکر یاری به تایبتی دما کو دست به هلمتا بنچافکرنا روجنامه‌وانان کریل روجاوای کردستان پیدی دخوازه راستیه که پرده پوش بکه وشیره بنارینا تا او راستیه کو دخوازه پرده پوش بکه پیدی چیه و راستیه کو دخوازه پیشیارaya گشتی بشوینه او چه راستي؟ جخوا راستي اف جيك سدمك يعني جبوي ملت وري مشتغل عندن انها افقرتن ورفاندن دهمان وقت دتك وملتي ما براستي كردستان سوري دروشكي هالي قالك زحمت را درباس دبي بيت فيج يعني قد خنا روشا ابوريا هري زحمت ملتي متيرا درباس دبي تفلي فقن ظروفي زحمت ملتي متيرا درباس دبي هبر خدانه دكي وهب خاكا خفقري دايا گاوا افگرتن و رواندن و بن پیکرن چه دبن براستی ملاتی ما تیمشتغلاندن گوفان قانتشتی دیجبیر بکه و مجول ببه بگرتن و رواندن و بزندان کرنیرا اف یک جی سیاست جبوی ملاتی ما پیوری مشتغلاندن و اف جی زحمتی تکوی سر زحمتی آده سر ملاتی ما ایده نچار بمینه تشتی مایی جی ایرو کردستان سوری دا ریکه که ببینه در کویج در وی ولات و یکش آرمان جه پیاده گو کردستان سوری والا بکی باش برز يعني بردوام انا كسي داخواز جه آریه دن دما کودان وستاندن کردی دست بکر جه پیانکی داخواز کرد اف کریار ورنا را وستاندن هفته هشنک دست بکر چه بو پشت بریا هفت مهاجی وثیقه یک بلگنامه یک نابر امریکا ومظلوم عبد دهات امذکرن کو یک جوان خالان او را وستاندن وان کریارانه ل شکو دیار دبه کریار زیاده تر دبن نهاتی را وستاندن یا جنب بیجن كيم ببا يعني بفان كرياران فيدي شنو يكدغينا هم انا كسي هم جي آلي امريكي براستیش خو اویک داخوازی ما وکن جمانان اجتماعی کردی روشا گرتیا روشا کسی رواندی زلال ببی ملستک جی دا آلیه دی ایگو ما گفتگو بوانی را دکر براستی افلستا برسوا وانی جمرا نبرسوک مقنع بو اف پرسگریک هات اجلاندین جبوی ام درباسی دیالوگ بون جبوی ملاتی ما نبیجی انجمانان اجتماعی کردی پرسگریکا چیت کل پیشیا دیالوگا کردی براستی ما گاون باش آویتر حدیقه جم ملاتی ما کردستان سوری چه بو براستی جدی که کتی ده بو اف گاوی باش آویتر نرحتیل جم با کسی واکری آراد که جبوی نحسی ملاتی کرد نحسی دوزا ملاتی کرد بخو حسي عن انه اف ديالوغا كردي و سر بكفي اف استنگي چكرن و اف
کاری هانێ بەردەوام بوو و کەس و کارێمەکردن زیندانە دا ئۆفیس هاتن شەوتاندن داخویانیە دەرحەقی ئەنجومانە نیشتیمانی کوردی دە دەرکەکەتن ئەف هەموو بوون پرسگرێک ji بۆی ئەف دیالۆگا کوردی وەرێ ڕاوەستاندن و نەگێ پەیمانە گشتی ji بۆی ئەمۆک ئەنجومانە نیشتیمانی کوردی ئەم مەیزێری چاوات دیالۆگا هانێ خزمەتە مڵەتی مەل کوردستانە سووریت کێ بەرەڤاژی ناکەوێ خزمەتە va kesên va kiryara dike û rojnamevan û siyasetmedar باش û çi nameyekê digihîne aliyê Amerîkî birêz Miray te got yanî nameyekê digihînin enekesê ku danûsandin werna rawestandin û careke din dest pê nekin yan jî yekrêziya mala Kurdî çê nebe baş aliyê Amerîka براستی ئەمریکان جی حتا وەکە vêkêdîkê wek raî ji diyaloga Kurdî re arkê xwe nerabûye ji bo pirsiyaretiya yekemîn ev kiryarî hanê di va devera de çê dibin Amerîka pê mesûl e ji bo ev deverê hanê dibin kontrola Amerîka de ye û Amerîkan piştevana leşkerî ji peyedê re ye ji ber vê yekê yanî gava tevahî cîhanê bigerhê bercewendiyê Amerîkayê taybet ser hemû tiştê re îro bercewendiyê Amerîka peyedê re ye pêl miletê Kurd gel Kurdistana Sûrî û çavê xwe ji va kiryara digire û ji vê siyaseta zindankirin û xelkê me têxê zindana de çavê xwe digire gava Amerîkana bixwaze bi rastî hedekî sînorekî ji va kiryara re deyne wê karibê deyne bes Amerîkan heta weke vêkêrîkê bi arkê xwe yê însanî û exlaqî nerabûye ku fişarekê bike ser peyedê va kara rawestêne û careke dî her du teref vegerin ser tawla diyaloga Kurdî û bikene peymana giştî xizmeta xelkê me Kurdistana Sûrî bike. Belê zor spas ji bo mêvanê me serokê Ofîsa Peywendiya Giştiya Şepêla Pêşeroja Kurdê Sûriyê Birêz Fadî Mirhey îrot mêvanê me bû zor spas li ser amedebûna te.